خیر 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 جی خیر او چھڈو او جناب چھڈو خیر رہن دے سلوات سارے رب کے تلاوت فرما دے ہو جی قبلہ میں پڑھنا اگر تہاڈی جان پوے تے جی اللهم صل على محمد وعلى آل محمد چکر لے مجمع ڈھیر سارا صلوات و وحد عبادت تے جن دے وچ 14 دا خالق شریک ہوندے منت نال کے نہیں عبادت سمجھ کے کھل چرن اندر او تلاوت فرما دے اللهم صل على محمد تہاڈی مہربانی کوشش کرو جی جی سلوات کے تسی اچھی پڑھی ہے تو مہربانی کر کے رل کے ایک جگہ جی کی سلوات بھی پڑھ دیو سارے ہن چپ کر بھائی مہربانی کر ساری میں طرفداری کی تھی دیکھتے نہ رہے آرام کر مہربانی کر تے کو اٹھائیں دے پین میں انہوں کو آکھ بھائی کو باہن دے غریب ہے تو والا شروع تھی ہے بھائی اللهم صل على محمد وعلى اجازت دی ذکر پاک شروع کری آباد رہو وسلے رہو گارے بانی دی حیثیت نال حاضری ہے چنے ہوئے بادشاہوں دے مدح پڑ گئے میرے بعد تشریف فرمائے کوئی زیادہ دیر تن تکلیف نہیں دیونی سب تو پہلے سید عمر دے ناطے دعا دے حد چھا کے سارا دے واسطے میں دعا کردا بادشاہ اللہ جڑا جڑا بندہ جس جس مقام تو جتنے جتنے قدم چل کے آئے ذکر دے وان سن ہر قدم میں عبادت شمار فرما بھائی تارق رائے پر خلوص ہے تمام ماروان شہنشاہ بادشاہ پڑی بارگاہ وچ قبول ہو منظور فرما لیا ذکر پاک کے جس جس بندے جس جس حساب نال حصہ لایا ہے اکبر دا پاک بابا انہاں دی توفیقاں تے خیر وچ اضافہ فرمائے سونڈ نے کول گن کے سٹیٹ سیکٹری کو لے کے تسا عزادار مومن سمیت داکاں سمیت لنگر کرامن والا تک پار سکوٹی والے بچہ تک مالک ہر کھائیں دی محافظت فرمائے مالک تاری زندگی ہم دراز فرما دے کوشش کرو دعا تاری واسطے کھڑا منگدا رل کے آمین آکھو بادشاہ اللہ پردے چائیاں ماما بہنا دیاں سیدہ دیاں مرشدہ دیاں دے پردے سلامت فرما صدقہ حسین نی بہن دے پردے دا جنہ کڑیتے نہیں حیاتی اندراز فرما جنہی دیتے بی بی پاک دی اجڑی جوڑی در صدقہ حیاتیاں لے وارس نصیب فرما نتنے حاضرین میں سمیت ہر شریف دی بہن دا نصیب چنگا بنا نوجوان بے روزگار ذکر اندر صدقہ وسیع حلال روزگار نصیب فرما لکھاں دی کروڑاں دی ہر ویلے دی ہر سال دی ایک ہی دعا ہے حقیقی آیت اللہ حقیقی مجتہد اعظم یوسف سیدہ دا عجل ظہور فرما اس قابل بنا میں بادشاہ دی نالین تے بوسا دے سکو اسا نہیں سخی آپ فرما میں جو اسا انہوں دے نام لیوا ہیں بادشاہ دا ظہور ہوئے بی بی دا ویڑا وسپ ہوئے سیدان دے گھر رب دی بہار آوے تمام دعا مدی قبولیت دی خاطر پڑھ سکتے ہو تو چاکا لے جگی جگی سلوات تلاوت کرو حضرت شہرت کے لیے شہر میں رسوائی کی سیکھی مہربانی دی آباد رکھ میں تو ایک سیکنڈ ہی ضائع نہیں کرنا
تے میں کوئی چاکلے تہاڈے درمیان پہلی نہیں پیا پڑھدا میں نے یاد ہی نہیں پتہ نہیں میں کتنی مجلسہ تہاڈے درمیان پڑھ گیا مالک تہاڈی زندگی دراز فرماوے میری عادت ہی نہیں میں کنا کہیں کوئی نہیں آکھا میرے والے پاسے دیکھ ہاتھ کھول بے ان تے نہ دیکھ خون تے نہ دیکھ ساری اپنی نماز ہے میری اپنی نماز ہے چاکلے عادت نہیں آدھا اس واسطے نہ جدن دا فرمان پڑھے نہ چھویں بادشاہ پیا فرمائیں دے کسے نہ آکھیا کر جو بول وہ زبان میرے دادے حسین دے ذکر چ بولیں دیے جس زبان دا بولن سچا دن او چنگا لگدا ہو تسی مہربانی کرنی ہے جی میرے والے پاسے ویکھنا اے دری اے آئے نہیں آئے جی وسدے رہو آباد رہو کیا کہہ لے بھائی بستے رہو رنگ ہونے سینڈ رنگ رنگ نے بھائی جان تھوڑی مہربانی کرو جی زندگیاں دراز ہونے امام حسین جی مجلس سے بیٹھے ہو حیدری آئے لی شہرت کے لیے جیویں دے بیٹھے ہو جن جن بیٹھے ہو حسین دی جنت وچ بیٹھے ہو توجہ کرنی ہے لفظ اس قابل ہوں اگر میں دعا دا حق رکھدا ہوں تو دعا کر چھوڑنی ہے شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی کم ظرف تو کرتے ہیں حلالی نہیں کرتے اگو پہ لکھتا ہے ہم لوگ ہیں علی مولا کے ماننے والے بابا مزدوری تو کرتے ہیں دلالی نہیں کرتے مزدوری تو کرتے ہیں دلالی نہیں کرتے جی جتنے باری آپ جی جتنے باری آپ تھوڑا حکم ہے بزرگ شہرت کے لیے سارا ارادہ ہے جی دوبارہ پڑھیے پھر بولنا بھی ہے جی جن پہلی دفعہ بولے ہو شہرت کے لیے شہر میں بسم اللہ کے لیے شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی کم ظرف تو کرتے ہیں حلالی نہیں کرتے اگوں پیا لکھتا ہے ہم لوگ ہیں علی مولا کے ماننے والے چکلے مزدوری تو کرتے ہیں دلالی نہیں کرتے چلو چار سطر اور پڑھیے جی ایک شعر قصیدے دا ایک وین طالب دعا میں آ کے لنگ ہی منیا تو میں کو لالے نہیں آدھی دے چھوڑنی آئی دعا ہی پر چھوڑنی آئی دے پوچھنا ہی نہیں بھائی پڑھا کیوں نے تے لس جاندی ہے بارہویں بادشاہ کول میں بانی ہاں میرا گھر رہے تے لسٹ وچ نام درج کرانا ہے تے وہ ہو گیا اتنی دیر بھی نہ پڑھا جو پیچھے باہن والے میں پلوتے پہ کٹ دے ان بھائی ہوں لایا اگے سننے والے بھی آخر میں گیجی چلے تو اتنا تھوڑا بھی نہ پڑا کہ بار تارک بھائی آخر میں جی ہر سال ہاتھ لا کے لگ جانے جی بسم اللہ پتہ ہے عجب مفتی ہے عجب مفتی ہے ہم سے پوچھتا ہے طنز میں ڈھل کر عجب مفتی ہے سنی سید مجمع میں جانتا عجب مفتی ہے ہم سے پوچھتا ہے طنز میں ڈھل کر چاچا سادے کو کاوڑی پوچھتا کیڑی گل ہے تب اللہ کس کو کہتے ہیں تبرا کس کو کہتے ہیں اب وہ جواب بھی لکھتے ہیں وہاں کعبے کے چکر یہاں شیطان پہ پتھر تب اللہ اس کو کہتے ہیں تبرا اس کو کہتے ہیں آباد رہو وستے رہو رنگوں نے سین ذکر نصیب کرنے پتہ تم بغض کے زینے سے اتر کیوں نہیں جاتے درجات بلند میں میرے دادا استاد مولوی مرید عباس لنگا صاحب دے کروٹ کروٹ جنت نصیب ہونے فرمائیں رہتے ہیں جڑا جتھا ودھے وہ ٹھیک ہو جائے کسی نے چھڑن کی ضرورت ہی نہیں اگو فرمائیں رہتے ہیں کہیں کہیں کو مننا ہے اندر کاشا ڈٹھی ستا مننا ہے نا
ایویں تو کوئی نہیں منیندا. تم بغض کے زینے سے اتر کیوں نہیں جاتے؟ اب وہ لکھ دے جس سمت سلیمان ہے ادھر کیوں نہیں جاتے؟ جس سمت سلیمان ہے ادھر کیوں نہیں جاتے؟ اگوں پہ لکھتا ہے کتوں کی طرح جینا بھی تو کس کام کا جینا ہے؟ بغض علی سے تم مر کیوں نہیں جاتے؟ اے دری اے آئے نہیں آئے یہ جانتے نہیں پڑھیے قصیدہ. رسول کائنات دی کمانڈ وچ میں اپنے ایک ایک لفظ ایک ایک حرف دا خود ہی ذمہ دار ہوں. میرے لفظوں کا کوئی ذمہ دار نہیں, میں آپ ہی ذمہ دار ہوں. جو میں لفظ ادا کر رہا ہوں لائیو پہ چل دیے دنیا پہ سن دیے, میں اپنے ایک ایک لفظ ایک ایک حرف دا ذمہ دار ہوں. صرف اتنے نہیں, اتوں لے کے معاشر تک دا ذمہ دار ہوں. اتنے بھی گرے بان میرا نپنا ہوئی تو نپ لوے, میں نہ ویکھاوا تو میں سید ہی نہیں. تو لمن تو جان بارہ جانے رسول دی کمانڈ ایک جرنیل گزرے ہے. تاریخاں بھریاں پئیاں اس جرنیل دے فضائل نال. تاریخ دی ایک جنگ وچ رسول دے مونڈے دے نال مونڈا رلا کے او جرنیل لڑدا ودائی لڑدا ودائی لڑدا ودائی سمجھتا نہیں پئی ہے نا جنگ ودا کرے دائی جعفری لڑدے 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 او جرنیل دے ہتھوں ایک ڈو نہیں کئی تلواراں ٹٹ گئیاں. کئی تلواراں ٹٹ گئیاں. لو سمجھائے تا کر لے لفظ بڑا باریک ہے. او جرنیل ٹردا ہویا نا تانوں یاد آوے نے تے میں وی دس دینا. میں ذہن تے زور پیندا ہو سکدا ہے میں یاد آ جاوے, نہ آیا تو میں جی اگلی مجلس تے یاد کر کے تان دس دیسا. جرنیل ٹردا ٹردا حسنین دے نانے دے کول آیا, اے ان کر کے رسول دے قدماں تے ہاتھ رکھے تے فرمایا جان جا رہی ہے تلوار ٹٹ گئی ہے تلوار ٹٹ گئی ہے. چلو میں لفظ تبدیل کر کے آدھا جنگ جا رہی ہے تلوار او ٹٹ گئی ہے جڑیاں عرب دے لوہاراں دیاں بڑیاں ہویاں ہیں او ٹٹ گئی ہیں. جی بسم اللہ اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی یا علی علی ولی اللہ علی ولی اللہ حیدری. اچھا جڑیاں عرب دے لوہاراں دیاں بنیاں ہوئی ہیں او ٹٹ گئی ہیں تلوار. لکھن والا صحیح ہے نہیں لکھن والا سنی ہے. سنی پیا لکھ دے تلوار موجود حسنین دے نانے کو لہائی دیونا چاہویا حسنین دے نانا دے سکدا دیتی اس واسطے نے زمانے کو دسنا چاہندا او جرنیل ہو رہے نے جرنیل ہو رہے مہربانی ملن دی. رسول فرمایا گھبرا نہیں تلوار اتھوں آنی ہے جتھوں تو میں آیا سی. اے دری اے آئی لی آئی لی تلوار اتھوں آنی ہے جتھوں تو تے میں آیا سی. تلوار نازل ہوئی. چلو این دن خر چھوڑو تلوار میں آپ کھڑا دا. تلوار نازل ہوئی درجات بلند میں سائیں منظور دے شیخ قریے دے کروٹ کروٹ جنت نصیب ہو لے. فرمائیں درندے ان کملے زمانے دا مسلمان متھا نہ مارا کر جنہ دے ہتھیار نازل ہوئے نو آپ جمدے نہیں ہوں گے. آپ حاضر ہو جی آپ حاضر ہو جی آپ حاضر ہو جی. اے دری آئے لی تلوار نازل ہوئی. تلوار تے عربی دی ایک لمبی چوڑی تحریر لکھی ہوئی آئی. ساڈے بولن والے بچوں بھی یاد ہے ایڈی گل ہے جی. پڑھیے بادشاہ دی تلوار کا قصیدہ. سب تو پہلے لکھا ہوا آئی شاہ مرزا شاہ مردان شیر یزدان آخر تو لکھو یا الہ فتح الا علی
اگر اجازت لے تو پڑھیے قصیدہ جی حیدری لا فتح یا علی لا فتح مشکل کشا علی علی ہر ایک نبی نے ہے مشکل میں آخر پکارا لا فتارا علی حیدری اے علی اے علی بڑی مہربانی چک والے ناراض نہیں ہونا ساڈے پاس ایک واد بیڑی والا نارا حیدری آئلی آئلی بڑی مہربانی کوئی تشریح نہیں کوئی توضیح نہیں مصرا تلے حوالے پیا کرے نا آتے کو میں دساوا تیرا تے میں مرشد علی کعبے چایا کیویں سونا بھائی کعبہ کے اندر پاتے خیبر ایسے ہے لوگوں حیدری آئلی آئلی بڑی مہربانی مت سنا بھائی کعبہ کے اندر فاتح خیبر ایسے ہے لوگوں آیا اپنے ولی کی خاطر رب نے گھر نیا بنوایا ہے بات مختصر سنو دیوار کعبہ پر سنو بڑی مہربانی وسدے رہو آباد رہو سنی سیا مجمع جی تابے دار جی تھی سنیا نہیں میں یہی پیا جی سرکار میں یہی پیا کرنا تھی سنیا نہیں وسدے رہو آباد رہو سر ٹانگنا میرے پاس ویکنا اہل سنت بھائی دن چوتھا میرے پاس ریکھنا جی جی سماعت کم ہوئے ہوں میں گھر بان کے نہیں سمجھا سکتا نا جی میں پیا پڑھتا میرے پاس ویکنا ہے اہل سنت بھائی دن چوتھا اینی گل لینا جی چپ ہی کر جانے ہو یار اہل سنت بھیرا دن چوتھا میں گھبران والا نہیں اہل سنت بھائی دن چوتھا تے اسی آدے ہاں پہلا سنی دن چوتھا اسا دے پہلا نسیا دی گل نہ سنی دی گل چاچا نہ سیا دی گل نہ سنی دی گل قرآن ڈھیڑ پی مو کہندے سنا بھائی رب کا پہلا پہلا خلیفہ پیارے نبی کا ہے نا بڑی مہربانی بات سنا بھائی رب کا پہلا پہلا خلیفہ پیارے نبی کا ہے نا
گونجتا ہے ہمیشہ یہی ایک نعرہ لا فدا یا علی. بسم اللہ جی بسم اللہ حیدری یا علی بڑی مہربانی وسدے رہو آباد تاتا میرے والے پاسے ویکھنا نیاز حسین وسدے رہو آباد رہو میرے والے پاسے ویکھنا نیاز حسین ماحول نہیں خراب کرنا مجلس حسین نے جڑا جن بیٹھا ہے بسم اللہ وسدے رہویں آباد رہویں مصر وچ ایک لفظ آونے گارا گارا سمجھدے ہو لو چاک والے نہ سمجھن جڑے انوں تے بیٹھے ہو تو سمجھدے ہو نا بابا ایویں گل ہے نا لفظ ہے گارا مٹی والا یہ ہوں دیکھنا ہے بھائی لفظ گارا شاعر نے مصر وچ استعمال کن کیتے میں سید ہاں وعدہ پیا کرن دا جے میں صحیح معنی سمجھا کیتا تے تساں سن کیتا جتھا جتھا ویسو دعا کریں دے ویسو این اللہ پیر علی چپ کر گئے ہو این اللہ او آخری کھڑے عزادار تک این اللہ پیر علی لسان اللہ پیر علی جنازے تک این نے کیتا وجہ اللہ پیر علی ید اللہ پیر علی سر کا مصرا ترے حوالے کرا سنا بھائی ہیں ابو طالب کے بیٹے نے رتبے حق کر پائے اس کے ہاتھ ہے ہاتھ خدا کے کان بھلا جھٹلائے حیدری علی بڑی مہربانی مت سنا بھائی ہیں ابو طالب کے بیٹے نے رتبے حق کر پائے اس کے ہاتھ ہے ہاتھ خدا کے کان بھلا جھٹلائے کیسے وجود پایا ہے کس نے تجھے بستے رہو آباد رہو بی بی راضی ہونے سین رنگ لاونے سوائے رب شبیر دے کوئی کم نہ دیکھو جڑی پردے چاہی بیٹھی ہے تو تے راضی تھی وے سر مصرا وین دی خاطر اپنے استاداں دی قلم دا لکھا گیا بابے غلام علی لنگا صاحب دی قلم دا لکھا گیا قصیدہ بابے مرید عباس دی زبانی پڑھا گیا قصیدہ اگر اجازت ہوئے ترہ مصرا ہی ہوتا ہے ایک مصرا پورا قصیدہ نہیں اجازت ہے جی پڑھیے سادنا پڑھ دے رہنے نا سادنی آدھے وچ چن چن کے او راہ پر بڑھے ہوئے ہلے سادنی آدھے وچ چن چن کے او راہ پر بڑھے ہوئے ہلے سادنی آدھے وچ چن چن کے او راہ پر بڑھے کر قدم دی مہار کے مرید جیوائے ہوئے جنا چھو کر قدم دی مہار کے مرید جیوائے ہوئے ہیلا نارا سنا نجف دیواری دینا لکھ واری ایک لہذا میں کو قتل نہ کر استاد فرمائیں دران دے غریب حسین اپنے قاتل کو محنت کی دی ہے تے میں کرنا استقبال
غریب آج میرا نانا آ گئے کربل وچ بھی ندی اجڑی کھا منت کیتی غریب حسین کوئی شبیر جواب دیتا یا کوئی نہ سیدہ دینا مال پردیس اما ملانا پیئے استاد نے پردے رانے خنجر پاسے دے رکھے خنجر ایک پاسے دے رکھا ہے حسین دے پاسے بتائے لے کیا دے اکبر دا بابا اے دا زخمی ہمیں تے تے کافی آئی تے لیندہ ہی کا ذرب چلائے جالے مادے میں یارا ذربا دوڑتیاں بہرا سیدھی ہے حسین جتنے بیٹھے ہو سید غیر سید اتھو قدر ہے میں ایک وین کرے نا دو کلیاں یاد آ گئی فری جتھا یاد آیا دعا کرے سے مدور پڑھ دلانے آئے میرا جدی آخری منزل تو تلا ہے بیٹھا چاہ دکھی آدھا بیٹھا گن دے زخمی انگلیاں تے پاندھ کی طرح شاہ ختم میرے حصے دی مجلس مکنی ہویا چاچا ہوں تے مکوانے آ جڑا چالی سال رات رو لے کوئی میرے تے نہیں مکنی چنے ہوئے مالکاں دے مدہ میرے بعد تشریف فرمائیں
شهادت میں نہیں پڑھنی شهادت آخری ذاکر دا حق ہے میں کچھ اور پڑھنا چاہنا میں لفظ آجساں تک سمجھا ویسی لتھا بیٹھا ہے حسین تو چپ کر گئے سو غلط ہے اللہ راسی حسین پردیسی حسین مسافر حسین میرا ولی موت مکایا حسین اکبر دی موت مکایا حسین صدقے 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 ترائے ہو کے لیتے ہیں سیدہ دے میں غریباں کوئی ہے جڑا محمد دی دھیاں دے مرکے بچاوے کوئی ہے جڑا محمد دی دھیاں کو وطن پہنچاوے چاچا ہر کئے ہو کا سنا ہے تری جٹی بے دینا لو ایک جائن دا گزر پیا ہوں دا ہی گھوڑ دا نا بہبے ما دا نا کمارے چٹی داڑی آلا بزرگری میں کمر سنے ہی میں کئے نہیں سنو آدھی وہاں بوٹ بلہا پردہ دار لہا جڑی ویلے دا ٹی بیتے ہیں میرے ہاں لاندہ ویلے آدھے مکہ بنی آئی لے کے دی کیا در سوا میں کوئی میں لگ دے اے آواز اگے میری سنی ہوئی ہے اٹھ بلہا آدھے میں پتران دیا شادیوں میں بد سگونیاں نہیں کرین دیا آواز دے میں بابا اٹھ چھوڑا بد سگونیاں نہیں کرین دیا اما میں تیرا پتر رہا ہوں آج میری بارات ہے اما نہ لے اللہ جانے کون غریب ہے جیکو کئی لاکھ بجہ مرین دے ایک دھیوت ہی چھوڑے دی اما صاحب تیو ہی یار جڑا میں پڑ گیا بسم اللہ کرا بسم اللہ کرا جیکو کئی لاکھ مارن آلے ایک دھی چھوڑا وانا لی اما نہ لے دی لہن آلے سارے نال ڈھیر سارے پردہ دارن تو چپ کر گئے جڑے سید بیٹھے ہو میرے لکھائے چاچا جڑا ولا ولا کر جو پردہ دار ہے کمرا دیا سنتا سیو یاد بیٹھے کلا نا میری دھیاں میرے نال صدقے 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 کلا نا میری بھینا میرے نال اٹھ بہ گئے بڑے اختصار نال ایک یا دو منٹ گھڑی تے لے نوکری تمام کمر ٹرن لگی وہاں بگو والے ادکن میں نہیں ادی میں دیاں لے دیاں مت میں دا پیر حسینو بابا دن نو منہ لے سو کمرہ دی کیوں لے منہ لے بابا دے بہو دی پردہ دارے آئے حسین دی کنیدے اتر راش دھیرے میں نے گھارے میں بانی بن کے آیا بانی دی حیثیت نہ کھڑا پڑ دا سیدان دوجہ لفظن میں تیرا مہمانا ہاتھ بدی کھڑا منت پیا کرے نا میں بول کے جواب لیوائے جنہ دیا کلی جانے دے پردے آئے للا جانے انہ دیا بھیڑا دے پردے کتنے ہو سکے تری مردی آن تری مردی آن بسم اللہ بابا بسم اللہ توڑتا ہی نگائے ہر بندے دیا کت ہندے اسے دنائی مجلس حسین ادھے ممن نشانیاں دے مہنہ نشانیاں رو لینا جتے دا پیر ہویا تے کو آکے اطلاع کرے سا چلے پیر نہ ہویا واتی تے کو آکے رسے سا کمرہ دی پہلی نشانی میرا پیر چھونجا یا ستونجا سالان دا جوان ہو سی کیڑا پتا ہے تو سائن تے لٹ پہ گئی ہے دوڑی نشانی جڑے جوان بیٹھے ختم گالیچ کپڑا پیے پہنے یہ میرے جڑے ہوئے ہاتھ سے ہون تے اپنی مرضی دا سنائی ہائے کر چھوڑے پہلی نشانی میلا پیر چھونجا یا ستونجا سالان دا جوان کمرہ دی دوڑی نشانی اندھے سجے پاسو ایک جوان ہو سی جنہے تیرے تین قابو سے کمرہ دی ہے اندھے ہاتھ بان سونے ہو سی آئے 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 وہاں تری جی تے آخری نشانی اندھے کھبے پاسو ایک جوان ہو سی یا جیندے ہاتھ کلم ہو سن کمرہ دی روحہ نہیں اندھے آنکھی بہت سونی ہو سن نشانیاں سنی ہے تر پی ہے اتھا ہے جتا قبضہ تلوار تے متھا رکھی بیٹھا جیڑے بندے آدھن چوڑا سا جائیں میں انہوں کو جواب پی لینا قبضہ تلوار تے متھا وہبہ دے مسافر پردیسی اللہ راسی دنیا دے ظلم دے نشانہ میں دے سلام
تاي هاي كيتي هي قبضة تلوار تو متا نلچايا سجا جو جا كيا دايا لك السلام وحبه علي حام ولم يتبابا شلطو ولو ايدك ومي ودا قلينا قبضة تلوار تو متا چايا جفري وحب دي قاسد اتشايس رونا يقبر دا بابا لے کیا دے کیا پوچھتا ہے اگر شالا گھوٹ خوائی بچا تو بھی اگر شیر پا کے ایک پوپیا کور پہنچا آیا باو آخا کارتے